الرجيم بسم الله الرحمن الرحيم حمد سریتس خدایس پدیم کرمو جهان آفتاب زون تارک بے زمین و آسمان رزق سوزوک سان باپت خاص نعمت بے شمار چھی منگان یاری ساری سے عبادت چھی کران گاش پزرو گاٹھ جارو علمکی کرتم عطا ٹوٹھ گژھا خاص آمس کامہِ کر ہر ژٕ تہٕ جان یا الہی زندٕ تھاوُکھ سانہِ رہبر والدین پوشناوُکھ سانہِ اُستاد اے خدایا دو جہان دوٗر اَسہِ نِش کر جہالت بے کہالت مشکلات سٲنۍ مشکل کر ژٕ آسان اے خدایا اِنہٕ سُجان باقی وسلام.